warna ani kalau bang warna anak kuwala lah ya wajan tapi semina bang mahai tinggal dia DJ ma halau semua kalau wala DJ ni jadi sedari ni anak kuwala kau jangan cuba mungkin nanti kau jual mana anak kesemalai mana leh hati kesemalai bang ayam hati ni hati ni ni sila tu wala cara boleh sih wala orang susila yang sama leh hati ni awak sok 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 ni kalau ni mana anak ku halnya nahi tak walau cara nahi tak somalia nahi begini sih tu menu hati ini sorjo sama hamil kelainan, tapi anak ku jangan menu aduh ini anak hamil kelainan anak hati saya ini mukawai mukawai ini ku semua semua kurang ini akhirnya. Iya, wah ku doa yang usir di mana gerau buntulan wahad lain an ada hai setan bul buntulan amerka arinta balkawar. Ani kalau kau mai seno, muzik, muzik ini lorong ciri, anak itu Italia, anak itu, anak itu cuma lain lorong ciri, semar kita, parti orang Afrika, orang orang khusus, ya, nak kaidi, nak kaid khas, ini kalau dia, itu dia orang khas, orang yang khas, itu hari dah luar tahu, anak anak kahal, maka itu lah cuma orang, orang dia luar, dia itu malu, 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 dah, anak itu kalau muka resmi, anak muka kahilah. Maka walau lagi dimasih walau dimasih dimasih, anak kura walau dimasih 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 walau. Wajar semerka en wahanu hasusna en buntulan asas kiri gubalan hada lugumuran sanya sol iya senak aikamida ahayan shanti gubal buntulan lagu disay arinta alifte so lama sababan karo arinta mantu siru shagan. Mantu gubalan saya aku disay, anak aku ini 1962 maka dunia walaupun ini. Itu kerjaan aku hanya main. Hanya big semalam belum siri. Jadi aku yang mereka kata, walau jual sekejap mana, anak jual bang mukulai, anak harus walam bang semalui bantuan, nanti si semalui bantuan, nanti semalui wajib bukti. Orang yang cemuti ada hadon, si cemuti ini juga ada ni hadon. Anak aku kerjaan aku hanya semalam mukulai, kerja semalui walau cara bantuan aku mukulai. Mahawa kelakar. واجر تبارك أن بالكور حالدا أن لبدين نعبد بنتلان يسوع مالان ومروا البدجالا سوق دنسان هري الدجالا ده وعدت كل شعب كه تكرق وجبر كعن كوا كلام يا شعب كوا حمل كرام بكل تاي حلبانا والله كوا قال يا برهان كذا ملكوا حتى الدجال نقصوا قاعدة إن جروا ولا جقحوا إن جروا ولا صوب الكسام بلقوا قاعدة بعدها كانوا فيصوب أنا خذ دورنا إنه لا تنعتين صوت وقان والله لا جروا إنه كتح إنه بوساس دوري بوساسين كلهم دونا فهذا الخيال هذا كتح دونا إنه كوا الذين لكوا كوا كبر صدنا يا حلي بنعنع وهديد أود سمالان أي لذا هاي واد لذا هاي هذا بجروان وقفصنا إن هذا بنتلان ده قال سوق عدو تضرب بلد إنك بدن بتكرق في السن أنت صور لنا واحد شيء السن وحوي حدودنا ده نجاري دونا مركب أود حدود أتكو جاري وسن أو أتجرو وكو جاري سن سدبي وطلع. وحول تجلين إنت وحولين دوينا أيام كفنا واتم دوينا مالو ومقصود سوايا وهم كمالي من جديدنا وخذ دوينا مقصود سوايا لكن هذي ما كان له تمان بلاو حكوا قال بعدين ما أعرف ما يكحرقه قال عصو مالي إنجرو نوح لا يكح أيام بلاو حكوا قاضي بعدين كذا ألقوا مقالنا. Afuino, ini kita afuino Afrika wujud wujud nampak begini. Anak itu terada. Insyaallah bapak kita lo alhasil sekali. Waktu mereka Indonesia wahabesh alam kuai dan kita hujudi Somalia ya buntulan ba dalo ya wan nabadat oh hallo guradina ya tu kerak. Iya wa wanta wye mahkehir gelai. Wa wanta wino imatin melahuino dukui wahid terada debergatun terbuah melahuino dukui dalo kuadal kini kaji dafmu halal kapu. لكن في اللي كيدوا كلنا ما لقى بنا بالواي هذا تكلم هذا وارتي تروح جاد ذاك نقول سالو نقول إذا كنا يصير تريد تبي وقعت ما بك إن كان تقول إنك دوننا إن كان من دوننا هذي لا يقول تبو هذا نسألنا هذي عاد هذي من يصير تبو أنا قاعد أنا هذي كي كتلونه هذي كي هذي كتلونه أنا كقلب والله ما أنا كقلب هذي هذي كي كتلونه لكن ما دام هذي كي تلونه والدون وال أصلاً كل ما تقول له عارف أنت هاي هذا لو ما يعلو هذا ما يعلو. ما يمكن هذا تكرر قبل صورنا في سام بقرشين واسلام يا. متكرر ولا والله كل يوم كمان كلنا. أنا يمكن صار هو بوقا
ما كان هو على كتلاقيه لكن هو الواحد حسين سوي سومان أنا كون مدينة وروال علينا الجاية كون مدينة حدي عن كبر ولا قحم بعد هاي كذا هو على كمرك حلبان وحن ربعنا إيش تحدود تكرق ونصورها في نبع الله ده يقرشان نجوا سدا تكرق على في ذكرين دريسك هل في بيتك تاجن جدا كتاجن يومين هاتي عن ترجع مسكيني أنا حجر جيني بيا مسكيني لو مشان وبس كبر أيه هاتي بالكلمة هل كلهم كلنا هذان ضفانك أقل أنك أقل حرامينا لكن هذان هم تبينه تذكر الاسماء عشره ما لو هم تبينه راعي وعندكم مركز صالح يسراق محيطن كل راعي المركز هل كاب العدي ورفينا كل عين سماي الله ما دارونا كله والله واتاي دبعا ان مرنكن غوبلدان سوليا سراغ مده ايو دي سو جيراي وليبا ان حدا واحد مده انو سي خوغسنايو او غان كادل او غاراي حلكا مخو كولا موقنايا ادغو مخا حلكا او كو جيرا وردي سوليا سراغ يوحا كولا حلكا او كو سكر ما حد جاي هينتا وسوليا سراغ هادي ريمتي ايش ما بعرف انا ايات ايش ما ايش ايش كينا سوليا سراغ مخا يعني مخا ايدي خمسين كاني انا كنت كما كنتي نغرو هذان قروا وقلانا كقلبة هذان في جيجا دافرانا كقلبة لكن هذان في جيجا سكي موايان فالله حفوقا يمدروا لك رحوة أولا بل لك اسمه قروا إلا إرحم برسم الله حفوقا واتا مركا أن أرنتن قعنك هذالك محايس ليدا حيوالوغو باتشين كرا أو دقالك أن لوغا باقصان كرا سينا بدان آد أغاوضا هالي كرتان أذنك يبونت لان حالات دا قبلة داني annas arinta waxa laga baaqsan kara oo diinta lagu kala gogal laha iyo xubintoodii taga anaga waxaan ka jamtaa hadaan xubintee ka talawno anaga kala dambila laakiin haddii lagu soo talaabo iyaga dambila taas oo qulmiyo xubintii walaal kaga boodeena haddii walimaad diidan iyaga ka soo qulmiyo